ظہور امام زمانہ علیہ السلام، بسم اللہ الرحمن الرحیم، اللہم قل لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل الساعۃ من سات لیل و النہار ولیم و حفظا و قائدم و نصرا و دلیلم و عین حتی تسکنہ ارزقا طوعاً و تمتعہ فیہا طویلا، رب یسر ولا تعسر و تمم بالخیر، رب رحم ہما کما رب یعنی صغیرہ، لی خمسۃ نطفی بہا ہر الوبا الحاطمہ المصطفیٰ والمرتضیٰ وابناهما والفاطمة اللهم اجل لوليك الفرج، اللهم اجل لوليك الفرج، اللهم اجل لوليك الفرج، قبولیت وسے باواز بلند صلوات، عظیم عبادت، میرے وطن دی دھرتی دے شریف آزادار، او عبادت ہے سائیں محمد و آل محمد تے درود دا بھیجنا، جن دے بارے میں نہیں بابا جی حریت اسلام دا چھواں تاجدار صادق آل محمد بادشاہ پہ فرمانے نے ایسی عبادت ہے اساں چوڑاں دی طرف تے درود دا بھیجنا، بادشاہ پہ فرمانے جن دے پڑھن نال مومن آزادار ماتمی دے گناہ ایویں جھڑدن جیویں خزاں دے موسم وچ درختاں توں پتے جھڑدے، بسم اللہ تعالی، بسم اللہ تعالی، یا علی بادشاہ، بسم اللہ صاحب، طولانی پڑھنا نہیں، دل ہے انتہائی اختصار اور اجمال دنال، وطن والے او نوکری میں دتی ونجے جویں حلالی نوکر دے، دعا تو ابتدا ہے خلاق عالم مالک کون مکان، تھوڑے اس عظیم ذکر چرایا قبول فرما، دعا ہے جتنے نیک خواہج شریعہ گھنے ہو مالک پورے فرما، ذکر مظلوم جتنے بندے حاضر ہن اللہ گناہ معاف فرما، ملک اللہ ذکر مظلوم جتو جتو کوئی مومن ماتمی کوئی ازادار کوئی پرددار چل کے ہیں اللہ قدم قدم تے ہزاراں ہاں نیکیاں نصیب فرما، ملک اللہ میرے بھائی الیاس شاہ صاحب دی محنت کاوش کوشش خرچ اخراجات لنگر نیاز قبول فرما، عزت آبرو وچ اضافہ فرما، اس کار خیر وچ جہن جہن بندے حصہ لائے مالک اللہ توفیقات خیر وچ اضافہ فرما، ذکر دا صدقہ مالک اللہ جو مومن بیمار ہن صحت عطا فرما، اللہ جتنے مومن بے رزق ہن رزق وسیع حلال عطا فرما، جتنیاں جھولیاں سکدیاں ماتمی فرزند عطا فرما، ملک اللہ ذکر دا صدقہ جتنے مومن بیمار ہن صحت عطا فرما، حاجی ناصر عباس نوتا کون صحت عطا فرما، میرے والد محترم کون صحت عطا فرما، بہت بڑی دعا منگن لگا ہر بندہ امینہ کے الہی جتنی اکھاں بھین تے بھرا دی زواری وسے سکدین اللہ اس سال اتنا رزق دے جو حج و زیارات تو مشرف ہو، ملک اللہ حجت دوراں امام زمن بقیت اللہ دے ظہور اچ تاجل فرما، مولا دی زیارت دے قابل بنا، مولا دی زیارت تو مشرف فرما،
مالک اللہ واسطہ امام سجاد دی بیماری دا، سید مشتاق شاہ صاحب بیمار ہیں، اللہ صحت عطا فرما. حاضرین چ اگر کوئی بیمار ہے تو صحت عطا فرما. مالک اللہ امام دے ظہور چ تعجیل فرما. مریے تو حسین حسین کریں دے، اٹھی ویے تو علی علی کریں دے. دامن پنجاں بہاراں چوڑاں دا، ہاتھ اساں گنہگاراں دا، عرض کریں اللہ نے اپنے گھر میں علی کو اتار کر. بسم اللہ سے کیا بات ہے سہی، آباد و شاد رہو مل کے. شاہ صاحب ہاں، سارے مومن دعا منگ سو واسطہ بی بی دی اجڑی جھولی دا. میں تا بہوں ہی پیارا بھرائے منور شاہ صاحب، مالک اللہ ماتمی فرزند عطا فرما. پھر بھی التجا ہے ماتمی فرزند عطا فرما. جناب دا ایک لمحہ بھی ضائع نہیں کیچا. الیاس شاہ جی، فیصل شاہ جی، بلا تاخیر میں دل ہے جناب تک دو سترہ پہنچائیاں ونجن. سترہ پڑھ کے میں اندازہ کرے سا کیا کتنا کچھ پڑھنا چاہیے دے وطن والے. اور ہر ممبر سے آداں، ہر بندے دی ضرورت نہیں ذکر حسین چاہے، اور ہر زبان کو اتنی طاقت نہیں جو چوڑن دے ذکر چ بول سکے. چھ ماں بعد صاحبی فرمے دے زبان اوہے چگیا جیڑیاں اللہ دے گھر چ بولے نہیں جے ذکر حسین چ بولے نہیں. اے یار آواز اوشا، میں بسم اللہ بابا بسم اللہ کر. میں بسم اللہ کر در مرید خان، میں کہ اللہ نے اپنے گھر میں علی کو اتار کر. میں پھر بھی یاد ہوں صحیح، اللہ نے اپنے گھر میں علی کو اتار کر. دوسری سطر بہت بڑا مسئلہ ہے جڑا میں حل کر چھوڑے. جڑا بندہ سمجھ گیا او کوشش کے علی دی معراج ہو سی، جڑا نہ سمجھا او جانے اوندا مقدر جانے علی بادشاہ جانے. میں کہ اللہ نے اپنے گھر میں علی کو اتار کر، اگیا دے فتوے کی ہر زبان پہ تالا لگا دیا. زندہ باد اے یار، کیا بات ہے، فتوے کی ہر زبان پہ سائیں بسم اللہ تالا لگا دیا. چلو سونا سونا وے الیاس شاہ جی، دو سطرہ ہو رہی پڑھنا شاہ جی. میں عرض کر رہی ہوں شہرک کٹا کے سجدے میں میرے حسین نے، شہرک کٹا کے سجدے میں میرے حسین نے، اگیا دے شہرک کے جو قریب تھا اس کو بچا لیا. دیکھو سمجھ آئے بندہ ضرور بولے. شہرک کے جو قریب تھا اس کو بچا لیا. چلو دو سطرہ ہو رہی پڑھوں. جیسے علی نے کھائی ہیں بتول کے ہاتھ کی روٹیاں. زبان رکھ دے بندہ ذکر حسین چباہوے تو زبان کو حرکت دے. علی نے کھائی ہیں بتول کے ہاتھ کی روٹیاں. اگے لکھن والا لکھ دے جبھی تو قوت پروردگار ہاتھ میں ہے. مالک زندگی دراز، مل کے سونی صلوات پڑھو. بلا تاخیر میں نے دل ہے جناب کو قصیدہ سنایا. سائیں آج قصیدہ سنو سائیں. مالک زندگی دراز جی سائیں، خود بھی پڑھ سائیں چلا میں اگلی مجلس. آج میں ڈرو ہوئے کسی دیتے سہیں. مالک زندگی دراز فرماوے. خیبر دا میدان ہے سہیں، 39 دہاڑے شاہ جی جنگ جاری رہی، فوجی بھج دے رہے، نبی دے داری چپ کر گئے، فوجی بھج دے رہے. چلو درجات بلند نو من راکٹ مرہوم دے، انہوں نے ایک صدر آکھے بنیا شاہ جی اوپر دے، انہیں ایڈے تکھے بھج دے ہیں، انہاں کو عربی گھوڑے نہیں مل سکے. وہ آج انہیں اشارہ کرنا پوندہ او ویندہ پہ بیٹھے ہو نہ سننے والے. 45 دہاڑ تہر بھئی نبیان دا سلطان اچھے جنٹی بیتے چڑھا، سر تو دستار لہائی ہتھاں تے رکھ کے چپ کر گئے وے.
آسمان دے پاس دیکھ کے اللہ دے مخاطب ہو کے دے پالنے والا، اگر جنگ جو ہے لڑن والے ہے خیبر جانے تے تو آپ جان۔ در مرید خان صاحب آواز قدرتی، میرا حبیب گھبراوے تو جہاں مددگار نہ ہو، عمل میں دسینا اون دے اتے عمل تو کر شا، خیبر جانے خیبر شکن جانے۔ اللہ نے نبی کو جڑا عمل دسایا انہاں ہے قصیدہ، اور اے عمل اگر تسیں اپنا گھنو ممبر حسین تے کھڑا وعدے اور دعوے نال کھڑا دا، کہیں موڑ تے پریشانی دا سامنا نہ کرنا پوچھ۔ جڑا اللہ نے عمل رسایا وہ جناب دے حوالے کیتا ونجے سی، ہو علی علی کر علی علی، علی علی کر علی علی، کر علی علی کر علی۔ آباد رو سائیں، میں بسم اللہ کراں، مالک زندگی دراز راضی بیٹھے ہو سائیں، کوئی طبیعت لگدی پئی ہے؟ فیصل شاہ جی، الیاس شاہ جی، میں بسم اللہ کراں، پڑھ نادے علی محبوب مدا کر علی علی، اچھے جنٹی بے تے چڑھ کے نبی سڈا کی میں میں بسم اللہ کرا، ہاں بھائی کھڑ کے خیبر دے وچ سجیا ہے مصطفیٰ، کھڑ کے خیبر دے وچ سجیا ہے مصطفیٰ، آ بھی جا یا بھی جا میرے مشکل کشا، شادرو سائیں باج تیرے میرا کوئی آسرا، سچو میرا کوئی آسرا، بسی میں پر دبتا آ گیا مرتلا، بسی میں میری جان ہے ویرایا، میری
شاہ جی بسم اللہ مالک زندگی دراز فرماوے آباد و شاد رو شاہ صاحب ایک صدر بھائی پڑھوں چا سیں میں بسم اللہ کھنا نبی سڈیا جلیا کھا وت ہویا کیا اے جاوی میدان وچ مل کے ایک قصیدہ بھی پڑھوں چا سیں ہے پروگرام سارا دس چلو کوشش کرو مل کے سلوات اللہم قصیدہ میرا دل ہے میں بزرگاں دا پڑھا سائیں ہے دوج ہے تیر بھائی دوجا قصیدہ نہیں آیا تو پہلے تھا بیٹھے تھے کہ نہیں بائے پاس آئے اچھا میں بھی یہی پڑھ دے سکتا کیونکہ میرا بھرا ہے میرا کلاس میٹ ہے مالک زندگی دراز فرماوے پڑھوں قصیدہ سنگھ میں اطراف عالم چپ کر گئے لگتا ہے بھائی قصیدے تے آدھے بھائی لہوان ہیں سہی میں اطراف عالم دے وچ جڑے پاسے نظر کو بھویدا علی نظریاں دے میں بسم اللہ کرا آباد و شاد رو سیں راضی بیٹھے ہو طبیعت تو لگدی پئی ہے نا میں اطراف عالم دے وچ جڑے پاسے فیال آباد و شاد رہو سائیں سطر پڑھ دیں سائیں ایک حاجی منور شاہ جی حاجی صاحب جی حاج تے گیا سائیں طواف ادا کریں دا دل چ بغض رکھ دا شاہ جی مختار کینہ رکھ دا شاہ جی موقع ملے اس میں چہرے پڑھنے سطر پڑھ کے ایویں کعبہ دے غلاف چھت پاتا غلاف ہٹایا
کوئی شے نظر آئی، ہاتھ چھٹ گئے پیچھا دے ٹرے نال لہا جی منہ نہ پیو بھائی کول گئی ہے غلاف وچ ہاتھ پاچئی، کیسی بڑی سعادت حاصل پیا کرے نا ہوئے، ہاتھ چھوڑ چئی پریشان ہو کے حیران ہو کے حاجیاں دے پاس دے کیا دے ڈیٹا حاج دے ماتے اے بلزار حسین خدا بے مثال اے میرا یقین خدا بے مثال اے میرا یقین او مگر تفاکر جو کعبے دے درست مالک زندگی دراز فرما راضی بیٹھے ہو سی تیر بھائی دی حکم دیتا میلس بس میرا دل بن گئی میں ایک سطر قصیدے دی ان نال ایک سطر میں صاحب دی پڑھ کے ممبر باد علی اباب دے حوالے کر دا ہے پروگرام سارا دا قصیدہ میں اپنے بزرگ دا پڑھنا چاہنا بابا جی دادے مرحوم دا پڑھنا چاہنا منور شاہ جی قصیدے تے توجہ ذرا ساؤنڈ تے بھی توجہ ساؤنڈ تیرا کمال چلتا پہ اللہ تری زندگی دراز فرماوے تے اللہ تکوں یہ ڈھیر سارے ڈبے عطا کرے مشینہ روزی دا ذریعہ نا سہی اچھی دعا ہے نا اللہ روزی چ اضافہ فرماوے پڑھوں گا سیدھا سہی آؤ ڈسا تھا کنور شات کیا ویکھی آئے آؤ ڈسا مرید خان صاحب ستر دے توجہ وطن والوں معراج والی رات نبیاں دا سلطان رسالت امام ختمی مرتبت معراج تے گئے واپس ولے صحابی کٹھے ہو کے کول ہے آدن جا رسول اللہ معراج تے گئے ہاوے سا کنا ساو اٹھا ڈٹھا کیا ہاوے عامر شاہ جی ستر دے توجہ میں خدا دی جھات اپنا اچھا بسم اللہ ختم بابا سلیم شاہ جی بابا عامر شاہ جی سارا دن میں فضائل پڑھا درجات بلند ہوئے میرے دادے مرحوم دے شاہ جی بسم او پڑھنے ہونے ہیں جڑی شام چوان دیے فضائل سنن نہیں آدی
وہ پڑھنے ہونے ہیں جڑی پند کر کے آن دیئے فضائل سنن نہیں آن دی عبرت کٹھ ہوئے بھرا قرآن آن دی اور میں قربان تھی ماں اور میں صدقے تھی ماں لڑا مرید خان صاحب ممبر حسین تے کھڑا خون دی کلم دی لکھی ہوئے شطر پڑھ دا جڑے ہلکے دے ماچ میں آئے بیٹھے ہو بزرگ پڑھنے ہونے رشتیاں وچوں رشتیاں وچوں ہر کوئی آدھا نازک رشتہ اے بھین بھرا سچے نا صحیح نازک رشتہ اے بھین بھرا دا نازک رشتہ اے بھین بھرا دا لفظ سے سطر سنے دیکھ کے مجال سائیں نوکر سائیں جوانی مانو جائیں اکھیں دے ہائے کیا پڑھا اس تو بڑی غربت مجال سائیں چھوڑے وہاں اچھائی ممبر تیری محبت کو دیکھ اچھا مجال سائیں جائیں اکھیں دے نال کو سا دا محرم جمعے دا روز سخت گرمی دا ویلا وطن آلیو ہر کوئی ودا دے مارو ہی کبھیڑے سر تے قرآن رکھی کھڑی آدھی کھڑی نا مارو مرو بھرائے دیکھو مری ماں چکیاں پی پی پلین دی رہی اور میں صدقے تھی ماں آدھی ودیے نہ مارو مڈو بھرا اے جہاں دا ہکوال ترٹ پو ویا مڈی امڈی سارا سارا دین رون دی راویا اور ماتمی ادارو ہکماتا مالا وین تیرے تک پہنچائنا سونا ودہ لردہ غریب بزرگ پردے انہیں انچھے کامیاب حملے کی تن حسین ہم آتمیوں چھے وہاں حملہ فوجی بھجن لگائن بھائی دے فوجیاں دے پاس رے کیا دو دے کھاڑ کلڑو تو سمرا اکبر مارے اے حسین اللہ وقت سے امیر نہ بنے آدھو دے کھاڑ کلڑو تو سمریاں بھینی دے برکی عباس کو گھوڑے دی زین تو آو خالہ ہے درجات بلندوں ان علامہ ناصر شہید انہ دی سطر پردہ ہم آتمی ادارو پردے انہیں غریبہ کے کھڑ کلڑو تو سمجھ چیاں مہینہ دے کتیر اوہلے مارے جدا میں پوتر دا مہو پیا چمدہ ہائے صدقے چی پوما سونا ودا اچھا مجال سہیں میرے اصغر کتیر اوہلے مارے جدا میں پوتر دا مہو پیا چمدہ ہائے ہم آتمی ادارو سونا ودا لڑدہ غریب حسین یا گھوڑے دی کوچی چھچ آوازاں دے حسین حسین میں بکیا چھوڑیاں بی بی آدھے بابے دے خون دے جوار دکھائے نہیں ماں دے دودھی تاثیر دکھا لہیا ہائے آدھی ودی لہیا لہیا نماز دوے لئی ماں دی آنکھی منیے غریب حسین درجات بلندو انداد مرید باس لگا دے اونا غریب حسین دی گھوڑے تلان دی منظر کشی کیچیے کچھیے مڈا گھارے جنہ وینہ دیا شک لوگو او ویر تنیا جھولیے تک پہنچائنا اونا لکھا جو پوتر بھرا مرا کیا کبر دبا بل اچھا کیوے بزرگ پڑھ دیو نین ودیاو خازیل مسافر کار بلدہ ودیاو خا ماتم سونا لگا
تلیاں ٹیک کے باندھا مسافر بدا تلیاں ٹیک کے باندھا آبادرا میں وطن آلو اچھا مزا لے سائی ستار میں قدم تلول دنا کو پتہ لگے جو مدین خالی ہے ہائے عمر اللہ انہاں قدماں تے واپس ولے اکبر دے بابے دے قدماں چ مچھا مارس آدھے مولا میری غلطی نہ ہو لچھے تے میں معافی منگنا سیادہ دے رہوار تیری غلطی نہیں ہے رہوار دے ساتھ پوچھ دے میں کو اکبر دی موت کھا گئی ہائے سیادہ دے ٹرول امتحان میں رہ تیرا نہیں مجالس رہوارا دے کیویں چھوڑا گل بڑی پرانی ہے مگر کہانی آ ضرور دیواں سیدہ دے کیڑی گل یا دے مولا تھوڑی بچپن ہا میری بچپن ہا مدینہ محمد دہا جمعہ درود ہا تیرے باب علی مری واگ نہ پی آئی میں کتھا دے خیمہ لے اندر گھل آیا ہا تو سمجھے سجو کھڑے آوے تیرے آلیا بیڑ مرے کھبو کھڑی آئی آواز اندر تیرے باب علی میں کو کھا گھوڑا ہی کواری گوڑی لا ہائے آدھے میں گوڑی لئی تیرے بابے آکھا پاسا لا میں پاسا لایا تو سا بسم اللہ پڑھ کے میری زینی چاہے آوے آدھے میں بسم اللہ پڑھ کے اٹھا ہے آدھے جدہ میں اٹھا ہے میں ڈٹھا تیری ماں تطہیر علی چادر چھ جاؤ گی دی ودی آئی میں کو جاؤ کھوا کیا دی میرے بچڑے کو کلا نہ چھوڑے آدھے مولا کی میں چھوڑا دے کھوٹ میں ان بطول دے وال کھلے ہوئے آباد رامے مجالس آئیں سیادہ دے ٹرو مل آدھائی میں نویس ہاں میرے دی میں کو ڈیوٹی لاؤ اپنے خون دے نال غریب حسین گھوڑے دی پیشانی تے پیغام لکھے سیادہ دے خیمے لگا مل مدیہ بھینے کمڑا ایک پیغام نے میں انہاں کو آکھے غریب بھیرا پیادہ وے جدہ پانی پیوائے مکویا جدہ پانی پیوائے مکویا دکھرائے جدہ ہائے ماتم سونا لگ رہا ہے نپی وائے میں کوئی دیکھا رہا ہے یا ملا تلا تو سا سبار کر جدہ کو سادہ دکھائے نا باہریا تھاڑا قدام نا باہر سادہ مسافر کر اچھا مجال ساجی میں بسم اللہ کرنا غریبہ دے جدہ پانی پی وائے چلو شاہ جی روکا وے تب تک سطر پڑھنا لتھا بیٹھا ہے آدھا بیٹھا لوگو ہن میں غریبا لوگو میرا کچھ نہیں ریا غربت دہو کا ہر کے سنا ڈاڈا جی میں چار سال آن دے دھی سنا ہے نا ایمیں کہنے سنا سجے دانوں تے دھیا بیٹھی کہویں لے ڈاڑی دا سجا پاسا چون کہویں لے کھبا پاسا چون حکل مار کا دیا بابا اے قول بابا سا کو کیوں مرے نل سیادہ دے مری دھی اے مسلمان آدھی بابا با تن تے ٹور جلو جی چھا مسلمان نہ ہو من ام اتمی زدارو دھیت پیو دیا گلنا جاری ہیں لو وچن آلیو ممبر دکھ سمیہ او کمینہ آئے جدین دا کعبہ ڈھائے ظالم دا بچہ دے حسین او کھویلے کیوں سدی آئی سیادہ دا ظالم دا بچہ جدا پیوان دے او کھویلہ اوے سدیاں نہیں مینیا آدھے توں ٹورے نا یا میں ٹورا ام اتمی او ساتھ قدمات دھی گئی ہے غریب سجدے سا رکھا ہے ای کمینے بوسا گائے نبوت دی پہلی بیعت بھی کیچی ہے ام اتمی او دھی اتے آ جھنی ہے ای کمینے خنجر بھوکائے معصوم آدھو ٹورائے نکل کے آدمان کا دے ظالم آمائے دے کری بنایا وے بطول زادی ہا ہائے مائے دے کری ماتم کرو بطول زادی ہا ہائے تماچے ماں رنم
پورے مجمع تے سوال ہے، اللہ واسطے بول کے جواب دیو، کہیں دی چار سالاں دی دھی، کہیں دے گو ہاتھ بن کے آکھے میں کو نہ مار، بول کے جواب دیو، اگلا بندہ مرے سی ماتمیوں ملتا کریں دی رہی ہے، ہاتھ بندی رہی ہے، کمی نے کوئی حیاء نہیں کیچا، مٹی تے جھان پئی ہے، کمی نے دے پاس رے کدی لال ماں تیری بھی تھی، کوئی ہو دی تے کون ایسا سودا، ہائے انا تما چاگا مل پودا جے ابا سودا۔ لعنت اللہ،